یا پا انتظار میں دی خوگی لمحی تڈیرو قتل او قسم دی ما د مدنی روزی تڈیرو قتل نو د الہی پا فضل مسجد حرام تلالمانو او بیا میں پمین دا رب کور کا بھی تڈیرو قتل یا ورطا والا ما دسترگی اڑولی نشوینو او مائی دا گنبد خزرا جلوی تڈیرو قتل نو چی عاشقانو وروانا صلاة سلام دا پارنو او دا غلطمانو دا ہر عاشق جذبی تڈیرو قتل یمانیغ پنیغ دا محبوبا چیر لدلی نشوانو او دیر پا حسرت نشنی اوسری پردی تڈیرو قتل یا بہر ولارو ما دنن چی ورد للی نشمانو یا پمین مائے دروزی جنگلی تڈیرو قتل یا چی عاشقانو وروانا صلاة سلام دا پارانو او دا غلط ما دا ہر عاشق جذبی تڈیرو قتل نو غفرانو دنوائی ما پڈیرا مجبورے پری خودانو او ما رستو رستو دا محبوب کسی تڈیرو قتل